السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ من رحمان آزگ۔ مرچی 20 جون پشنبے ءِ روچ ءَ درستاں چہ پیسر سرحال۔ Follow this as a role model تاکہ ہم اپنے اپنے شعبوں میں پاکستان کی خدمت کرتے ہوئے اس 25 کروڑ عوام کے عظیم ملک کو عظیم تر بنا دیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوستگیں ہار ءَ چہ ملک ءَ 30 ارب ڈالر ءِ تاوان بوتگ۔ ہار ءِ تباہ کاریانی سرا جنیوا ءَ برجم بوتگیں کانفرنس ءَ پاکستان ءَ توار چست کتگ ات۔ این ڈی ایم اے ءِ چیر دستی ءَ برجم بوتگیں مراگش ءَ مزن وزیر ءِ گشتانک۔ پاک بحریہ ءِ اولی ملجم کلاس زری جنگی گراب ءِ سعودی عرب ءِ تر ءُ تاب، سعودی نیول فورسز ءِ ہواری ءَ بحری ہیلکاریاں بہر زرتگ۔ واہش کہ پاکستان انٹرنیشنل ٹرانسپورٹ کاریڈور ءَ ہوار بہ بی، صدر پیوٹن ءِ ویژن، پاکستان ءِ برکس ءِ ہواری ءِ گمان، سینیٹر مشاہد حسین سید ءَ تران کتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ زرمک ءَ مزنیں عید ءَ سیل ءُ سوادیانی مچی ءُ میڑی، سئیں روچاں کساس 15 لکھ مردماں زرمک ءِ تر ءُ تاب کتگ۔ کالعدم تحریک طالبان پاکستان ءِ ہاسیں سروک افغانستان ءَ مرگ ءِ دپار، پاکستان ءَ اقوام متحدہ ءَ چہ کالعدم تحریک طالبان پاکستان ءِ وڑیں ناشرکاریں ٹولیاں چہ درستیں سلاہانی بازیابی ءِ واستہ متحدہ مہم ہلائینگ ءِ لوٹ کتگ۔ اقوام متحدہ ءِ پروگرام آف ایکشن ءِ چارمی جائزہ کانفرنس ءَ پاکستانی سفیر منیر اکرم ءِ گشتانک۔ غزہ ءِ سرا بیمناکیں بمباری ءِ رد برجاہ، زاگ ءُ زالبولاں ہوار 34 فلسطینی شہید ءُ بازینے ٹپی۔ مودی ءِ آیگ ءِ سرا ہندوستانی فوج ءِ کارروائیاں تیزی، گوستگیں 24 کلاکانی تہا دو کشمیری ورنا شہید، حریت کانفرنس ءِ ہڑتال ءِ جار۔ دومی نیمگا نریندر مودی ءِ سوگند ورگ ءَ گوں منی پور ءَ کوکی عیسائی ٹک ءِ ہلاپ ءَ جنگ ءُ چوپی ویلاں سر چست کتگ۔ گوریچانی کوریا ءُ روس ءِ نیام ءَ ہاسیں دفاعی کولبند، کجام ہم یک ملکے ءِ سرا دری زوراکی ءِ دروشم ءَ ہواریں کمک پجارینگ ءِ ہم کولبند ہوار۔ آئی سی سی ٹی20 ورلڈ کپ ءِ سپر 8 بہر ءِ دومی میچ ءَ انگلینڈ ءَ ویسٹ انڈیز 8 وکٹاں چہ پروش داتگ، وہدے کہ اولی میچ ءَ زرباری افریقہ ءَ مہماندار امریکہ 18 رناں چہ پروش داتگ۔ نوں سرجمیں ہالاں دلگوش کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوستگیں ہار ءِ تباہ کاریانی سرا جنیوا ءَ برجم بوتگیں کانفرنس ءَ پاکستان ءَ توار چست کتگ۔ این ڈی ایم اے ءِ چیر دستی ءَ برجم بوتگیں مراگش ءَ مزن وزیر ءِ گشتانک۔ مزن وزیر شہباز شریف ءَ این ڈی ایم اے پروجیکٹ نیشنل ایمرجنسی سینٹر ءَ برجم بوتگیں مراگش ءَ تران کنان ءَ گوشتگ کہ گوست ءَ پاکستان ءَ ترندیں ہار ءِ دیمپانی بوتگ، چرے سبب ءَ ملک ءَ 30 ارب ڈالر ءِ تاوان بوتگ۔ اے تاوان ءَ آیوکیں سال ءَ ہم پر بوت نہ کنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ بنجاہ ءَ ہار آماچانی بحالی ءِ سرا 100 ارب کلدار ہرچ ءُ درچ کتگ۔ صوبہ آں ہم ہار آماچانی بحالی ءِ واستہ بنجاہ ءَ گوں ہواری ءَ کار کتگ۔ مزن وزیر ءَ سدکی داتگ کہ این ڈی ایم اے ءَ ہما چیز ءُ ازباب درکار باں، ایشی ءِ واستہ فنڈز جاری کنگ باں۔ پاک بحریہ ءِ اولی ملجم کلاس زری جنگی گراب ءِ سعودی عرب ءِ تر ءُ تاب، سعودی نیول فورسز ءِ ہواری ءَ بحری ہیلکاریاں بہر زرتگ۔ I S P R ءِ ردا پاک بحریہ ءِ ملجم کلاس جنگی گراب پی این ایس بابر جدہ ءِ بندن ءَ وہدے سر بوتگ، گڑا رائل سعودی نیول فورسز ءِ اعلی حکام ءُ پاکستانی سفارت خانہ ءِ حکام ءَ وش آتک کتگ۔ کمانڈنگ آفیسر پی این ایس بابر ءُ ڈپٹی ویسٹرن فلیٹ کمانڈر رائل سعودی نیول فورسز ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دونیمگی تعاون ءُ بحری شریداری ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ پی این ایس بابر ءَ رائل سعودی نیول فورسز ءِ گراب ایچ ایم ایس الریاض ءَ گوں بحری ہیلکاریاں بہر زرتگ۔ اے ہیلکاریانی مول ءُ مراد بحری چیلنجز ءَ چہ گرودار ءِ تیاری ءُ دوئیں ملکانی نیام ءَ ہواریں کمک ءُ مھکمیں براتبندی ءِ سیادیاں دیمروی دئیگ اِنت۔ صدر پیوٹن ءِ ویژن اِنت کہ پاکستان انٹرنیشنل ٹرانسپورٹ کوریڈور ءَ ہوار بہ بیت، وہدے کہ برکس ءَ تران کنان ءَ مشاہد حسین سید ءَ گوشتگ کہ پاکستان ءِ برکس ءَ ہوار بوگ ءِ گمان اِنت۔ پاکستان ءِ سفیر خالد جمالی ءَ روس ءِ شہر کنٹری مانسیسک ءَ برجم بوتگیں میان استمانی I T forum ءَ گشتانک ءَ گوشتگ کہ پاکستان برکس ءَ ہوار بوگ لوٹیت ءُ روسی صدر ولادیمیر پیوٹن ءِ نیمگ ءَ چہ ہم پاکستان میان استمانی ٹرانسپورٹ کوریڈور ءَ ہوار بوگ ءِ دعوت دیگ بوتگ ات۔ پاکستان ءَ دلجمی ءَ گوں ایشی ءِ تہا ہوار بوگ ءِ سرا رضامندی درشان کتگ، وہدے کہ international conference of Asian political parties ءِ شریک چیئرمین سینیٹر مشاہد حسین سید ءَ برکس فورم ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہوار 29 ملکاں برکس ءِ باسکی ءِ واستہ درخواست داتگ کہ ایشی ءِ تہا دنیا ءِ نیم آبادی ہوار ایں۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان 2025-26 ءِ نیام ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ باسکی ءِ ارزشت ءَ چہ ایمنی ءِ توانائیں توار ثابت بیت۔ گوریچانی وزیرستان ءِ دمگ زرمک ءَ مزنیں عید ءِ سہیں روچاں سیل ءُ سوادیانی مچی ءُ میڑی بوتگ۔ کساس 15 لکھ مردماں زرمک ءِ تر ءُ تاب کتگ۔ گوریچانی وزیرستان ءِ سیل ءُ سوادی ہند ءَ سیل ءُ سوادیانی مزنیں کچے سر بوتگ۔ ضلعی انتظامیہ ءَ گوشتگ کہ عید ءِ سہیں روچ ءَ کم ءُ گیش 15 لکھ سیلانی زرمک ءَ سر بوتگاں۔ سوادیانی انچو مزنیں کساس ءَ آیگ اے گپ ءِ پدریں ثبوت ایں کہ دمگ ءَ امن ءُ ایمنی برجاہ بوتگ۔ سئے روچانی تہا 23,000 گاڑی ءُ 1500 موٹر سائیکل زرمک ءَ سر بوتگاں۔ زاگ ءُ مزنیناں قدرت ءِ دلکشیں ندارگ چارتگ ءُ وتی بالاد وشنود کتگ۔ اے درگت ءَ سیکیورٹی فورسز ءَ سیکیورٹی ءِ گہتریں انتظامات کتگ۔ جوانیں آسراتی دئیگ ءِ سرا سیلانیاں فورسز ءِ منت گپتگ۔ نشانگی کوش، بھتہ خوری ءُ چیک پوسٹانی سرا ارش ءَ ہواریں کالعدم تحریک طالبان پاکستان ءِ ہاسیں سروک افغانستان ءَ جنگ بوتگ۔ کالعدم تحریک طالبان پاکستان ءِ ہاسیں سروک افغانستان ءِ دمگ کنڑ ءَ جنگ بوتگ۔ جنگ بوتگیں ناشرکار باجوڑ ءَ نشانگی کوش، بارودی سرنگ تراک، چیک پوسٹانی سرا ارش ءُ بھتہ خوری ءَ ہوار بازیں ناشرکاری کاروائیاں گون بوتگ۔ بنشون ءِ ردا کالعدم ٹی ٹی پی ءُ ایشی ءِ گوں ہمگرنچیں ناشرکاریں ٹولیانی تہا تہی ایرادگری ترند بوتگ۔ چرے سبب ءَ کالعدم ٹی ٹی پی ءِ وت ماں وت ءِ جنگ ءِ تہا روچے یک ہاسیں کمانڈرے پر اسراریں وڑے ءَ جنگ بوگ ءَ انت۔ پاکستان ءَ اقوام متحدہ ءَ چہ کالعدم تحریک طالبان پاکستان ءِ وڑیں ناشرکاریں ٹولیاں چہ درستیں سلاہانی بازیابی ءِ واستہ متحدہ مہم ءِ ہلائینگ ءِ لوٹ کتگ۔ سلاہانی بابت ءَ اقوام متحدہ ءِ پروگرام آف ایکشن ءِ چارمی جائزہ کانفرنس ءَ گشتانک دیان ءَ پاکستانی سفیر منیر اکرم ءَ کالعدم ٹی ٹی پی ءِ نیمگ ءَ چہ نوکتریں گونڈیں سلاہانی حصول ءُ کارمرز ءِ سرا پاکستان ءِ نیمگ ءَ چہ تکانسری درشان کتگ۔ منیر اکرم ءَ اے گپ ءِ ہم پٹ ءُ پول ءِ لوٹ کتگ کہ اے ٹولیاں چہ پیم نوکتریں سلاہ دزگپتگ۔ آئی ءَ زور داتگ ءُ گوشتگ کہ اے اقوام متحدہ ءِ باسک ملک ءُ اقوام متحدہ ءِ ذمہ واری ایں کہ آ اے سلاہانی درقانونی بیپار ءُ برگ ءُ آرگ ءَ دارگ ءِ واستہ گامگیج بزوری۔ ہمے سال ءَ حج ءِ کنگ ءِ نیام ءَ گرم ءِ جنگ ءَ چہ 900 ءَ گیش حاجی بیران بوتگ۔ بیران بوتگیں حاجیانی تہا 35 پاکستانی ہم ہوار اَنت۔ عرب سفارتکاراں گوشتگ کہ امبری حج ءِ نیام ءَ سکیں گرمیں موسم ءِ سبب ءَ 900 ءَ گیش حاجی بیران بوتگ۔ بیران بوؤکانی تہا 600 ءِ سیادی چہ مصر ءَ، 144 ءِ چہ انڈونیشیا ءَ، 68 ءِ چہ ہندوستان ءَ، 60 ءِ چہ اردن ءَ ءُ 35 ءِ سیادی چہ تیونس ءَ ایں، وہدے کہ 35 پاکستانی حاجی ہم گرم ءِ سبب ءَ بیران بوتگ۔ اے پاکستانی حاجیانی تہا 29 مکہ مکرمہ ءَ، 60 مدینہ منورہ ءَ، چار منا ءَ، سئے عرفات ءَ ءُ دو مزدلفہ ءَ بیران بوتگ۔ غزہ ءِ سرا بیمناکیں بمباری ءِ رد گیش ترند بوتگ۔ زہگ ءُ زالبولاں ہوار 34 فلسطینی شہید ءُ بازینے ٹپی بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ نصیرت پناہگیر کیمپ ءُ غزہ شہر ءَ ڈرون ارشانی آسرا زہگ ءُ زالبولاں ہوار 34 فلسطینی شہید ءُ بازینے ٹپی بوتگ۔ تنیگت ءَ بمباری ءِ آسرا شہید بوؤکیں فلسطینیانی کچ 34,488 ءُ 77,000 ءَ گیش ٹپی ایں۔ شہید ءُ ٹپیانی تہا نیم ءَ گیش زہگ ءُ زالبول ہوار اَنت۔ دومی نیمگ ءَ نیامی غزہ ءَ جنگ ءُ چوپ ءِ نیام ءَ ظالم فوج ءِ دو کارندہ ہم جنگ بوتگ۔ ہندوستانی فوج ءِ زوراکی ءَ عید ءِ روچ ءَ ہم دو کشمیری ورنا شہید کنگ بوتگ، وہدے کہ نریندر مودی ءِ آیگ ءِ سرا باندا مقبوضہ وادی ءَ ہڑتال بی۔ کشمیر میڈیا سروس ءِ ردا مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فوج ءَ ریاستی ناشرکاری ءِ نوکیں کاروائیاں ضلع بارامولہ ءَ دو کشمیری ورنا شہید کتگ۔ سرچ آپریشن ءِ بہانہ ءَ ہندوستانی فوج ءَ دمگ انگر کتگ ءُ لوگ پہ لوگ پٹ ءُ لوٹ ءِ نیام ءَ دو ورنانی سرا تیرگواری کتگ، چریشی ءِ آسرا آ ہمودا شہید بوتگاں۔ نریندر مودی سوگند ورگ ءَ پد مقبوضہ وادی ءِ تر ءُ تاب کاں۔ کل جماعتی حریت کانفرنس ءَ وادی ءَ سرجم ءَ ہڑتال ءِ کال داتگ۔ مودی ءِ تر ءُ تاب ءِ ہلاپ ءَ چاگردی رسانکدر ءِ سرا پوسٹر ہم وائرل بوہگ ءَ آں۔ مودی ءِ تر ءُ تاب ءَ ساری سری نگر ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ۔ نریندر مودی ءِ سوگند ءِ ورگ ءَ گوں منی پور ءَ کوکی عیسائی ٹک ءِ ہلاپ ءَ جنگ ءُ چوپی ویلاں سر چست کتگ۔ پرشت ءُ پروشی ءَ کوکی عیسائی ٹک ءِ یک مردمے جنگ بوتگ۔ کشمیر میڈیا سروس ءِ ردا ہندوستانی ریاست منی پور ءِ ضلع امپال ءَ کوکی عیسائی ٹک یک رندے پدا نشانگ جوڑ کنگ بوہگا انت۔ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ کوکی عیسائی ٹک ءِ یک ورنائے جنگ بوتگ۔ نریندر مودی ءِ سیمی برا سوگند ورگ ءَ پد کوکی عیسائی ٹک نشانگ جوڑ کنگ بوہگا انت۔ نوکیں ویل ءَ پد ضلع کانگ پوکپی ءَ برانز گپتگیں مچی ءَ سینٹرل ریزرو پولیس فورس ءِ کارندہانی بس مان داشتگ۔ چریشی ءَ پد ریاست ءِ جاورحال نگیگ بوتگ انت۔ اسٹاک ہوم انٹرنیشنل پیس ریسرچ انسٹیٹیوٹ ءِ رپورٹ ءِ ردا 1998 ءَ جوہری تجربہاں پد اولی برا ہندوستان ءِ گورا ایوکا دو وار ہیڈز ءِ پرک ءَ چہ پاکستان ءَ گیش ایٹمی سلاہ انت۔ یک نیمگے میان استمانی تک ءَ جوہری سلاہانی گیش بوگ ءِ سرا دلگرانی درشان کنگ بوگ ءَ انت، گڑا دومی نیمگ ءَ ہندوستان یکشل ءَ وتی جوہری طاقت ءَ گیش کنگ ءَ انت۔ چریشی ءَ چہ جغرافیائی ءُ سیاسی کش ءُ چیل ترند بیت۔ رپورٹانی ردا جوہری سلاہانی گیشی ءِ حساب ءَ پاکستان 5 ءَ چہ 10 سلاہانی پرک ءَ چہ ہندوستان ءَ برز انت، بلے نوکتریں رپورٹانی ردا نوں ہندوستان چہ پاکستان ءَ دیم ءَ انت۔ روسی صدر ولادیمیر پیوٹن ءِ گوریچانی کوریا ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ ہاسیں دفاعی کولبند گیشتگ انت۔ کجام یک ملکے ءِ سرا دری زوراکی ءِ دروشم ءَ ہواریں کمک پجارینگ ءِ ہم کولبند ہوار انت۔ روسی صدر ولادیمیر پیوٹن 24 سال ءِ مزنیں مدتے ءَ پد گوریچانی کوریا ءِ تر ءُ تاب ءِ سرا پیونگ یانگ ءَ سر بوتگ۔ اودا روسی صدر ولادیمیر پیوٹن ءُ گوریچانی کوریا ءِ سروک کم جونگ یانگ ءِ نیام ءَ مزنیں اسٹریٹجک پارٹنرشپ ءِ کولبند بوتگ۔ کولبند ءِ ردا کجام ہم یک ملک ءِ سرا دری زوراکی ءِ دروشم ءَ دوئیں ملک ہواریں تعاون ءُ یک ءُ دومی ءَ فوجی تکنیکی کمک ہم پجاریناں۔ روس ءِ صدر ولادیمیر پیوٹن ءَ گوریچانی کوریا ءِ صدر ءُ اسٹیٹ کونسل ءِ چیئرمین کم جانگ ان روسی گاڑی یے ہم سوگات کتگ۔ ہندوستانی بنشہر نئی دہلی ءَ جول جنگ بزاں کہ ہیٹ ویو ءَ چہ 52 مردم بیران بوتگ۔ ریاست آسام ءَ ترندیں ہور ءُ ہاراں 26 مردم بیران بوتگ۔ نئی دہلی اے روچ ءَ ترندیں گرمیں زور ءِ آماچ انت۔ ترندیں گرمیں سبب ءَ شہر ءِ جتا جتائیں دمگاں 52 مردم بیران بوتگ۔ نئی دہلی ءِ پدمنتگیں دمگاں آپ ءِ ہم تنگی ودی بوتگ۔ حکام ءِ ردا جاورانی سنگینی ءَ گرودار کنگ ءِ واستہ گامگیج زورگ بوہگ ءَ انت۔ اودا ریاست آسام ءَ ترندیں ہورگواری برجاہ انت، چریشی ءَ ہاری جاور ودی بوتگ۔ ریاست ءِ 15 ضلع سک باز اثرمند بوتگ۔ ہندوستانی رسانکدر ءِ ردا ہارا چہ 26 مردم بیران ءُ سداں لوگ تاوان بار بوتگ، وہدے کہ تیاریں کشار ہم ہارا لپاشتگ ءُ تباہ کتگ۔ آئی سی سی ٹی20 ورلڈ کپ ءِ سپر 8 بہر ءِ دومی میچ ءَ انگلینڈ ءَ ویسٹ انڈیز 8 وکٹاں چہ پروش داتگ۔ انگلش ٹیم ءِ کپتان جوز بٹلر ءَ ٹاس کٹتگ ءُ ویسٹ انڈیز ساری ءَ بیٹنگ ءِ دعوت داتگ۔ ویسٹ انڈیز ءَ دفاعی چیمپئن انگلینڈ کٹگ ءِ واستہ 181 رن ءِ ٹارگٹ داتگ۔ ویسٹ انڈیز ءَ گیشینتگیں 20 اوورانی تہا 4 وکٹانی تاوان ءِ سرا 180 رنز جوڑ کتگ۔ انگلینڈ ءَ ہبدمی اوور ءَ 2 وکٹانی تاوان ءِ سرا ٹارگٹ سرجم کتگ۔ گوستگیں روچ ءَ لیب کتگیں سپر 8 بہر ءِ اولی میچ ءَ زرباری افریقہ ءَ مہماندار امریکہ پروش داتگ ات۔ اش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔